آوانو ختم الانبیاء ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء پتاسو ختم رسالت شو او پتاسو ختم رسالت شو وفضل احسان فدی امت شو یا فضل احسان فدی امت شو راز لدى الله تله برا سوخت نشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء جی ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء جی ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء وتپا مہنا مانکی اولینی او تپا مانکی اولینی خیر کراغلے آخرینی یا خیر کراغلے آخرینی شان لري اعلی منکر هندر طاقت نشي سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء چه کلو رضا رشید محشر یا چه کلو رضا رشید محشر د شفاعت خور کړي صادر او د شفاعت خور کړي صادر مروړي بلا سنا بیا زار هی قبلی دینشي سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء حق ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء چی منیتا تاخر زمانا یا چه منیتا تاخر زمانا وکامیاب دی دغا امتیانا یا کامیاب دی دغا امتیانا استاد شفاعتنا بیا محروم پاتی کے دینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء حق ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء وائی حاجی شمس الرحمن یا وائی آجی شمس الرحمن تی نبی آخر زمان او تی نبی آخر زمان داد عقیدہ جی داد عقیدہ بلا کی سو کامیابی دینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء جی ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء ختم الانبیاء تانا پس نبی رات لینشی سرور زبای سوک دشان ترسید نشی ختم الانبیاء. د نورو نعتونو لپاره زموږ چینل سبسکرایب کړئ. شکریہ.